حال ءَ دلگوش کنیں۔ پنجگور ءِ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال ءِ چاریں نیمگ ءَ ہوار اسپتال ءِ توکی نیمگ ءَ ہم گند گسڑانی آکوٹے۔ گند گسڑانی سبب ءَ اسپتال ءَ بدیں بو تالانی، اسپتال ءَ صاف کنگ بیت، گند ءُ گسڑ پدا اسپتال ءِ پشت ءَ دور دیگ باں۔ ادا نوکتریں حال ءَ چہ شمارا جاوراں گوشگے، پنجگور ءِ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال ءِ چاریں نیمگ ءَ ہوار اسپتال ءِ توکی نیمگ ءَ ہم گند ءُ گسڑانی آکوٹے۔ گند ءُ گسڑانی سبب ءَ اسپتال ءَ بدیں بو تالانی ءُ اسپتال ءَ صاف کنگ بیت، گڑا پدا اسپتال ءِ پشت ءَ گند ءُ گسڑ دور دیگ باں۔ ادا مئے گوما لائن ءِ سرا ہمراہداری کنگے چہ پنجگور ءَ عمر ماجد۔ جی عمر ماجد، اے بابت ءَ بگو کہ میونسپل کمیٹی کارندہانی ہڑتال ءِ سبب ءَ بوگ ءَ یا دگہ کوئی وجہ ءَ؟